ደናግላን ዘይኾኑ ሰባት ተክሊል እንድሕር ዝወሃብ ኮይኑ ንቃወመሉ ዋና ምክንያት ትልባስ ከይለብስዎ ገለልና ጥራይ ኾነ ብዙሓት እንድሕር ደናግላን ዘይኾኑ ልወሃብ ኮይኑ ብሸለልትነት ድሓረ ብዙሓት ድንግልናኦም ሓልዮም ንጽኖም ሓልዮም ቃለሱ ብዙሓት እንዩ ብዙሓት ኣብ ተጋድሎ ብጣዕሚ ክንደይሲ ክሳብ ክንደይ ደቂ ኣንስትዮ ኣለዋ ኣነ ቅድሚ እግዚኣብሔር ኣነ ናይ ክርስቶስ መርዓት እየ ኣብ ቅድሚ ክርስቶስ እየ ልምርዖ ኢላ ድንግልና ካብ ክንደይ ምሳይ የደቅስ እሞ ድሓረ ዝተባሃለ ኖ ኢለን ንቤተ ክርስቲያን መርዓ ኢለን ክንደይ ልቃላስ ኣቐልዑ ኣለዋ ንዚአ እንታይ እዩ መልእኽቱ ተደሊኽን ድንግልና ክንሓልዮ ተደሊኽን ኣይተሓልዮ ከም ዝወዲ ከምዚ በቃ ብሓፁር ማለት ኢሉ መፂኡ ሰብ ድንግልና ሓልዩ ንጽህና ቅድስናስ ይቃለል እወ ተደሊኻለ ድንግልና ሓሊኻ ምጻእ ተክሊል ግበረልካ ተደሊኻለ ኣይተሓሊ ችግር የብሉ ተክሊል ግበረልካ ተተባሂሉ ንመን ንተን ብድንግልና ልሕልዩ ወዳት ኳን ብዙሕ ሕማቅ ትምህርቲ ኢልዋ ንኡ እያ ቤተ ክርስቲያን ትቃወሙ እምበር በዋነት ቁርባን ቆሩ የለለ ሰብስ ቁርባን ዲ ዝዓብስ ተክሊል ተይልና እኮ ቁርባን ይልዓቢ ስለዚ ቁርባን ዲ ይቕበልሉ ተክሊል ይገበረሉ ኮኽባል ነይሩ ግን ኖ ቁርባን ንኹሉ እዩ ስሩ ولا أف موت المتسسة تنسي المتسلة إلى قبل قرآن نازل على بيوتي أبي خانير خا وزي خانير خا أي خل كل تاكلي الجنة على سرعة الله بيت كريستيان نس إنهم لحلوا يكوا هابل دلة بصير لكوا بيت كريستيان كوا كفتم شو عتا بيت مسترات البال حدا تخكل قرآن مجمرت تمكات قرآن العالم ما مسترات تكليل مالت عندنا دنا قلنا نلقونه راح إلى أمي بيت كريستيان لا خبر ملكتي إلى أمي بيت كريستيان زلت قمت أنا قر لمن تاي تحسيون منه زمان منا أزيك التحس اللي جوروجين حدا كهناتي نحن وكسلنا تخكل نا أين هنمت بسرعة تاوانا صاقة مغنياتو زياء أي فلقنا يوم دنقت بعلوم يوم آتيوم حتى تيلون أي تأيقوا من مالت تكال كي تأيق كي مرمى بغلت يسكت أيق أي تكال أناس بزحيت صارخون لفلط أنا قريب اللي حواتي تيل وعتاينا سرحخة أواقع تحلي خون اليوم تايخا دنقل ديهم قلتيهم إيلو قط أيقوا يقبعنيهم سلازي أي مرمى مانا نندام بيتكسان يدافر ما يدافر مالتي وزيار كرينا يلوم سلا لحسو لتكهن لحقوه نقري اللي تغكل كت يقواس نيروم دحير سويلهم بدفرة آتيهم بدف سويلهم آتيهم بقلص دناقلاني يخوناني لهم أشكروا اللي أنا نيخص أجابوا اللي يلوم دحير أتيهم مم خوينهم ون وي زي فلت خوينهم زي مفلاتهم ويد ما دفار خوينهم تم كاني بركت ناقل سوات كهنات حدا كهنات قل سوات بيت كريستيان خم لو كعلن فلتين كم مؤمن زحشه هوت زي ولهم كهنات اللي أنا أقول تكهن مؤمن ترجع تناجر مستنعقين صخيرهم نريهم كهنات اللي نتوم بزحات نصهن كهنات لو واردوا زخل لا ونجيل حسب أب إثيوبيا أب تجري تقرأ لا خم إثيوبيا GDP نابس 16 عبيات كريستيانات اللي لعل فرق مليون كهنات اليوم حسب لعل فرق مليون لعل 500 كهنات اللي أفتنايناكم نزيهم كهنات زيهم حسبهم زودهم زي شللتني على خون نتابعي كريستيان بزي مفلات خون وبدفرت زي عينت جيجا خفت مثلو إن كهنات بقول صار فيهم تايلون ويلهم نجزير سم بأخذهم ملو معلتنا يتصرف الليل رومي مرافق قلت أوصل إسرائيل رأتي تغكل سنكم سم جزير يتصرف الليل تغكل حزي أنا حزي بعوي زمكم زي عينت تكليل زجور حواتنا نبي تكريستيان كقروا لهم صبح حساوي لهم حسيهم ما يحسب مغنيات بزح سب أو ناتهم ويا بزح سب نعودنا وقال إلى قلوا ساتهم قلنا إرمينا موالهم بتعم درسيلني نقول أي مثلاً قلت تايدا تاجيجات العيلات تايلا حدا جيجا لي مفلاطه زي خصم تلو نحنا نتصنع لنا قال يوم كله صنيسو دنقلنا لي ولهم قال يوم وليدهم ساين سيتس وليدهم من دحر تكليل تغير لهم سي خطيه له تايل فتصم له حزي يدناغور يوم زي قل لخونا كان شلليلوس بلخونا مخنيات شلليلوم صقم يله كلهم تلو نحنا ابو زيا نحنا تكليل نوقع ساعات يخونا بعويون قرباني يسبل قبر ناتا ببيت كريستيان እግዚአብሔር አቁልቴና ማእከል ክኾን ተقربانا ولعنا أقبلنا استانبلنا خالي أخلي كولي الجباب سلالي فوت تجن الشيلام يقبلوا قالوا يا الحمد لله قال لهم أنت إفانيس لولوني نايم مصحفتي لي فلسسي دفرت خبيري نايم مصحفتي كبدت زي فلسة نحتيات كبدت هي فلت دفرتي لبل حزو خمس يوم ودوا كهنات نتوم تعيات كهناتي نتا بيت كريستيان ينقفوا والو حزي خمس عينات كهنات نمتا يوم خمس عينات دناقل كيخونو ጽንስና ተፈጠረ ወይ ገለ ተፈጥሩስ ፈቂዶም ለهم ተልና
بربعته مخنيات كون خلي ممراري قرب استساتهم نزرزلو هذه كابزو مربعته توم كهنات كاب حد يوم كون خلي قل من انتان كفلطو تهزبله تمئمنان لا تبعوي بيتكريستياننا ول الرمات كتوسن دلي تقدماي كابناي سب كابنا እግዚአብሔር ገጽ ንዕቅብ ናይ ሰብ ገጽ ዘሰክፎም ካብ ልዕሊ እግዚአብሔር ሲ ሰብ ለፍርሖም አለው هم ዓይነሳት حزير إخادو ويلخونه فلوس سب ويلخونه بعل هفتي ويبعل سلطان تخون حزي سكفو سلا فلطات እግዚአብሔር ላይ ወለም እግዚአብሔር ለፈልጥ ሰብ ንማን መስ አይስከፊ አሁን ሽዳል ብሎኒው ለጠቅሱ ወልገልጹ አብዮትኩም ሲ በዘካ እግዚአብሔር ማን ነው ከይትፈርሕ ይብሉ ንኻሊ አخሮ عد مرحته كان تخرو مفرح جن እግዚአብሔር ጥራያትዋ ኣብ ልብኻ ንኻሊ ፍርሓት ተእቲኻ ሰይጣን ክትፈርሕኻ ነገዛት ትፈርሕ ስለዚ ትምህርት ተጣመምኻ حزي ገገሊኦም ካብ ናይ እግዚአብሔር ገጽ ንዕቅብ ናይ ሰብ ገጽ ዘሰክፎም ካብ ናይ እግዚአብሔር ፍቅሪ ንሰባት ፍቅሪ ዘቀደሙ ወይ ድማ ካብ እግዚአብሔር ፈሪሃ ንሰብ ፈሪሃ ለሎም ሰዓት ያው ጸገም የለን በቃ ችግር ይውልን ተክሊል ጎሩ ወይ ደናግላን ይኾነን ይብሉም ለው ወዮ ለኾነ ጌርና አይና ውላድኔን ናውለውምስ ይፍጽምለው እዚኦም ካብ ናይ እግዚአብሔር ገጽ ንዕቅብ ናይ ሰብ ገጽ ዘሰክፎም እዩ እዚኦም ብእውነቱ ቤተክርስቲያን ኾነ እግዚአብሔር ንክህነት ክወቅዑ ለይግብኦም ቤተክርስቲያን ወንተ ኾነስ ክትሕዞም ለሎ ናታ ቤተክርስቲያን ስም አጽሪፍኩም ይኹም همتو درجات للو ናይ ሓደ ድርጅት ጸገም እንድሕር ትካል ናይ ሓደ ትካል ዘይኾን ናተ ትካል ስመጥፊኻ ኾንኻ ወይ ደሞዝ ትቕነጽ ወይ ትእገድ ወይ ትባረር እዚኣ ቤተ ክርስቲያኑ ና ክርስቶስ አምባሳደር እያ ስለዚ ንቤተ ክርስቲያን ዘይውክሉ ሰባት ኣብ ቤተ ክርስቲያን ንቤተ ክርስቲያን ወኪሎም ጸገም የለይ ኩሉ ተሎ ክትሓዙ ይልሎ እና ዝገርመካ እዚ ከምዚ ዓይነትና ካህናት ጠባይ ኣብ ኣርባዕተ ይልፍለ ገሊኦም كم زلك الله كاب እግዚአብሔር ንዕቅብ ንሰብ ተሰኪፎም ጌጋ ለሰርሕለው ካልኣይ ብድፍረት ዝነገር እዚ ልፍጽምሉ ብድፍረት ሳልሳይ ብንዕቀት ራብዓይ ብሸለልትነት እዚኦም ነን ዓለም ትርጉምሎም ታሪክሙን ጠቅሲና ታናይ መጀመሪያ ለላታ አያተይልና ብሸለልትነት ብቱ ልዕሊ እግዚአብሔር ልስከፉ ልፈርሕዎ ነገር ተሃሊዎም ኩናኩም ዚ ዓይነት ውድቀት ይወድቁ تاي قاطي موسيقى يا مصحف إياسو تنبيت إساياس نير ما عرفش دشتلنا هو ما عرفش دش قصر حدا جمير له إساياس حدا حتى يصريح يقول إساياس مالت يا فلت يو نبي يو أب إسرائيل قد مشوا على 100 عامات قويتها خم لولد تناجر بتنبيت يو دنقل بدنقل ناس أنيسها بدنقل ناخذ ولد يالو ولا أبو يو نو أماني قلتوا له يالو ولا أبو يو أبيت كريستيان كافتم نبيات زبال أبيت نبيات زبالو أنا أقول كده كافتو عبيل بهال نبي إساياسي أنا أملخنا يسوع كريستوس سقلت بدم بالجلسة تنبيت إساياس بدم تخكل إذا خمس عينة منفس للو نبي جن حدا ورك أتقاط يملك خمس حزين رئي لنا أوزيان لبهال نجوس أو زمان نيريل تو أوزيان لبهال نجوس يو كاو يهودا نجدي كهانات كعبولي كده كاولوي نجدي لمرض كابل حريق جنسو نجوس أبيت مقدس مصر أيام توم كهنات لبسة كانوا أمجيرهم ناي كهنات لبس جيرهم كعطنا مصر أيام قنيو تقنا عطخات عنا يولن سبسي بك أدسي ولخا يقنوا خا نخوم أم كخون كم نايم كدان بيلس جرمات هاللين تنالو سمنجوس تنعوس خمتهم كهنات لباس جبرية كعطني يلو مش بيت مقدس آتيو كأوتهم كهنات هيتعطنين يلوم صخا نجوسي خا حدارم هيوتم قديم خا جميل خا سخاونه يفكر الخان نايت عطنين يلو كا عطني يل بحيل خا قدسلو ازي ططو كبلو لغبا نور نبي إساياس يا او نور نبي إساياس مالت نا እግዚአብሔር መንፈስ ተሸከመ እዩ አምዙ ተልብሃል እግዚአብሔር خمز በለ ይሉ ለምህርዩ ቀጥታ እግዚአብሔር ለሆነ ነገር ተደሊ በኢሳይያስ ይልናገር ኮም አይነ ስልጣን ነው እዩ ኢሳይያስ ግን ፈሪሕ ሱቅ ይሉ ካምናይ ንጉስ ካምናይ ፈጣሪው ገጽ أملاك تاكلني كمان لأكوس أوزيان قلقلني تاكلني إلو نتنقص فريح سوقيلو زيابير السوب بدفرة آتي تنقص أوزيان بحيلة آتيو لبستك نواسيدو صنها واسيدو آتينا وشتي عطينو كعطن تلق زيابير بمقزفتي لمس مسوقعه كابلمسي أو سيوم وسائلهم دقم سوقه أو بلمسي عمت مولو تساقي بدفرته بنتن مويتو زيابير قن إساياس تقطع سلنا ورق زيابير إساياس تايلو تنبيتي سخايت الناقر سلطان خشحرية إلو بيلو دا حرقي بنسها بخندي لمانو آتيو እግዚአብሔር አፉ ተረخص አፉ መልስሉ ተንቢት ለናገር ነው አፉ ድሕሪ 18 ዓመት ተንቢት መነጋር ጀሚሩ ኢሳይያስ ታዩ ኮይኑ ተይልና ንጉስ ገጽ ካብ ናይ አምላክ ገጽ ናይ ንጉስ ገጽ
ኣሰኪፍዎ እዩ ጌጋ ከም ዝሰርሐልና ፈለጥ ስቕ ኢሉ ገሊኦም ሰባት ካህናት ከምዚ ዓይነት ሰባት መፅኦም እቱና ክንቅበል ክንቆርብ ተክሊል ክልዎም ተለው ይስከፍዎ ታማኒዮ እቶ ይብሉ እወ ይስከፉ እግዚአብሔር ግን እንታይ ምሂርዎን ኢሳያስ ስማዕ ኢሉ ኣነ ህያው ኣምላክ እየ ትዝተሰከፍካየ ንጉስ እንሆ ሞይቱና መቃር ወሪዱ ኣነ ግን ቱ ዘይተሰከፍካን ኣምላኽ ግን ክሳሕ እዚ ህያው እዩ ኣምላኽ ኣብ ሰማይ ኣለኹ ትዝፈራሕካየ ንጉስ ሞይቱ እዩ ትዘይፈራሕካኒ ግን ኣነ ህያው ኣለኹ ክሳሕ እዚ ንመን ኢኻ ትፈርሕ ካህን ናይ እግዚአብሔር ትእዛዝ ይልእዘዝ ከም ጴጥሮስ ንኣኹም ዲና ንሰምዕስ ንእግዚአብሔር ክብል ኣሎ ከቐድምስ ኣሎ ከም ጴጥሮስ ኣነ እግዚአብሔር ለለኒ ይልእዝዝ ካህናትማ ናይ ክርስቶስ ኣምባሳደራት እዮም ሓደ ኣምባሳደር ኣብ ኣሜሪካ ተኸይዱ ናይ ኢትዮጵያ ወይ ናይ ትግራይ ተኸይዱ ኣምባሳደር እንድሕር ኸይዱ ናይ ትግራይ ናይ ኢትዮጵያ ጥቕሚ ይልሕሊ ንምንታይ ይልሕሊ በቃ ናቱ ንጉስ ይለብል ኣለዚያ ናቲ ዓዲ ሕጉሰ እየ ተይሉ ኤምባሲ እንታይ ኢልገብሮቱ መንግስቲ ናይ ጥቕሚ ተወክል ኢለ ነቂሉ ኢለባርሩ ንካህናት እውን ስለ ክርስቶስ ይናገሩ ናይ ክርስቶስ ትምህርቲ የምህሩ ናይ ክርስቶስ ሕጊ የብሉ ካብ ወፃኢ ይቕበሉን ገገሊኦም ግን ናይ ክርስቶስ ወንጌል ኣገልግሎት ለይወቅዑ ንክህነት ለይምጥኑ ካብኡ ሓሊፎም ንክንደይ ቤተክርስትያን ለንቅፉ ኣለዉ ኮይኖምና ኣለዉ ስለዚ እዚኦም ኣለዉ ቀዳማይ ቶም ካልኣይ ለለዉ ፀገም ለለዎም እንታይ እዮም ተተባሂሎም እንታይ እዩ ሸለልትነት ለለዎም ሓዝ ገገሊኦም ሸለልተኛ ዝኾኑ ካህናት ኣለዉ ትሕጊ ይፈልጥዎ እዮም ግን ሸለል እንታይ ድዮም ሸለል ብሎ ክብደት ተሓጢያታይ ክንደይ ለኣክል ክብደት ከም ልልስለ ይፈልጡ እኮ እዮም እና ልክ ከምዞ ኣሎ ዝናይ ዘለዋውያን 10 ምዕራፍ 10 ቁፅሪ 1 እንዮ ተጠቐሰ ታሪክ ኣሎ ደቂ ኣሮን ልበሃል ካህን ነበረ ደቁ ካህናት ነይሮም ምንኣሱ ለገልግሉ ካብኡስቶም እዮም ለዓጥኑ ሳቶም እዮም ሓዊ ለቃፃፅሉ ነቲ ቤተ መቅደስ ዝኾን ናብ ብሉይ ኪዳን ቤተ መቅደስ ሓዊ ለቃፃፅሉ ኣብቲ ናብ ብሉይ ኪዳን ሕጊ እንታይ እዩ ሓደ ካህን ኣብ ቤተ መቅደስ እንድሕር ክዓጥ እንደልዩ ሓዊ ትፈሓም ኣምታይ ለዘጋጅዮ ፍቲ ቤተ መቅደስ ለዘጋጅዮ ሳቱ ግን ብሸለልትነት ሙሉእ መዓልቲ ከቃፅልዎ ውዒሎም ማለት ሰዓቶም ኣቃፂሎም ምንም ሙሉእ መዓልቲ እናተጫወቱ ናቀለዱ ምስ ዓሉ ድሓረት ኢልዎም ሰዓት ምስ ኣኸለ ናፍቱ ዕጣን ለዓጥንሉ ምስ በፅሐ ከይዶም ናብ መንደራት ናፍቱ ቡና ገለ ልፍልሐሉ እኮ እዩ ቡና ፀብሒ ዝስርሐሉ ከይዶምስ በይዛኹም ባሓዊ ሃውና እንታይ ደሊኹሞ ቤተ መቅደስ ኣቲናስ ንዓጥነሉ መደንገፅ እዩ ስርሖም ነበረ ባዕሎም ተሓዊ ምዝግጃ እዩ ናይ እግዚአብሔር ሓዊ ልበሃል ነይሩ ሳቶም ግን ካብ መንደር ኣትዮምስ ካብ መዓት እንትን ነበረ ሓዊ ሃውና ኢሎም ወፅዮም እግዚአብሔር ስለ ሸለልትነቶም እንደታ ኢሉ ናይ እግዚአብሔር ስራሕ ብሸለልትነት ዝሰርሕ ሰብ ተረገመ ይኹን ርጉም ይኹን ያስማራ ፈራን ሽሞንት ትኽክል ቁጥር 10 ትኽክል ስለዚ ብሸለልትነት ከም ልገብርዎ ምስራይ እግዚአብሔር ቀዚፍዎ ሞይቶም ይብል ሕሰቦ ናብ ብሉይ ኪዳን ቤተ መቅደስ ኣባጊዕ ልሕረደሉ ጎይታ ገና ከይመፀናሃል ናብ ብሉይ ኪዳን ቤተ መቅደስ ሸለል ኢልካ ዝኾነ ነገር ጌርካ ኣብ እንድሕር ትቕዘፍ ናብ ብሉይ ናይ ሓዲስ ኪዳን ቤተ መቅደስ ና ክርስቶስ ስጋ ወደሙ ዝቕበለሉ ናይ ሕዚ ዘመን ቤተ ክርስቲያን ግን ራእይ ሸለልተ ኢልካ እንዴ ለኣክል ቅፅዓት ትረክብ ግልፂ እዩ ተገሊኦም ብሸለልትነት ደናግላን ይኾንና የቦ ገለ ክሎ ፀገም የብለ ተክሊል ንገብሮ ልኹና ፀገም የብለ እዚ ፀገም የብሉ ኢልካ ሸለል መሃል ንባዕልካ መዓት ምእካብ እዩ ግን ዝሮ ከምዚ ዓይነት ዝበሉ ካህናት ቤተ ክርስቲያን ለይምጥኑ ኣለዉ ቶም ሳልሳይ ኣብቱ ቤተ ክርስቲያን ለለዉ ከመይ እዮም ተተባሂሉ ድፍረት ለለዎም ካልኦቶም ንዕቐት ለለዎም እዩ ቶም ንዕቐትና ድፍረት በበይኑ ተፃራሪ እዩ ንዕቐት ማለት ልክ ኣብቱ ናይ ወዲ ናቡከደነፆር ብልጣሶር ልበሃል እዩ ፍትና ነገስት እዩ ትንቢተ ዳንኤል ምዕራፍ 5 ምዕራፍ 5 ለለ ኣሎ ዳንኤል ኣብ ዝነበረሉ ወቅቲ ብልጣሶር ዝበሃል ወዲ ናቡከደነፆር ንጉስ ከም ነበረ ይጠቅስ እቲ ንጉስ እንታይ ይጋጢሙ ክባል ተሎ ካብ ቤተ መቅደስ ንእግዚአብሔር ጥራይ ዘውዕሉ ንዋያተ ቅዱሳን ተኸበሩ ኣቑሑት ኣብ ቤተ መቅደስ ጥራይ ዘውዕሉ ኣቑሑት ኣውፅዩ ንውሽማታቱ ልደቱ ነይሩ ይብል ልደቱ ክኽበር እናኽበረና ሃለ ነተን ውሽማታቱ ነንስቱ እኳ ይኾነ ነተን ውሸማ ኣኪዩስ ስተያሉ ፀገም የብሉ ኢሉ ወይኒ ስትይወን እቲ ናይ እግዚአብሔር ተቐደሰ ወይኒ መዓት ጋለሞት ነፍሰን ሸይጠን ለሓድራ ውሽማታቱ ኣኪዩስ ትይዎ እግዚአብሔር ንዕቆት ርዩ ንዕቆቱ ምስ ረአዮ ናይ እግዚአብሔር ኢድ ካብ ሰማይ ናብ መሬት ወሪዳ ይብል ኣብቱ ቤተ መንግስቲ ንጉስ ኮፍ ኢልዎ ነበረ ዙፋን ፊት ንፊት እግዚአብሔር ወሪዱ ኢዱ ማኔ ተቄል ፋሬስ ኢሉ ጽሒፉ ማኔ ማለት እግዚአብሔር መርሚርካ ተቄል ማለት ቀሊልካ ተገኒኻ ፋሬስ ማለት በቃ መንግስትኻ ህይወትካ ሕሊፍዋ ማለት እግዚአብሔር መርሚረካ ስንዕቀካ
تيلكاس أخي لكاي سبتنا عقا من تسبي تخكل زهرتنا موتك علي لكاس عريت تخكل خمس عينت نعقت مصراعي إجزاير قريمو نمتادي معات نقصت حتى يسرح ميو ليقن يهم زي نبيت مقرس أقحى مو بيت كريستيان كم زلولو نعقت للهم تنا إجزاير مسحفنا ني حتى كبدت للي فلطو نتتولد بعلهم أبقى إجزاير تناعقهم نتتولد ننعوه مرقم لهم تصلوا له زي كفلت له بتلاقي زي اللي فتصم حواتنا نبيت كريستيان كقروي لهم بقنعنا أخوانا خلي جن حنت عباي سحتة بحصيره نزي آخ فتصم بقول ساعات ندي تفتصم أزيا قلاو لخونو كهنات يوم زي أجيرو مامبر أباسات زي تلي سامعو توم عبيت ما مارا ليك أنتي نتوم ساعات رايلي خونس نتيجة حزوه جن حزوون بس الخمس ود خمس اللي هو كهنات أبكرم إجزاير نعقد للجور إجزاير والمنصنع أوكم يسل لخونه كتحزل له كناتهم كتيقوم له توم راو عيجن تايو خمي عين ساعات يوم كبالت بك دفرت له دفرت كبالت لهم يبالت له سويلو تنايك زير حق يفلطوا يوم جن دحن صقمي ولي اي تامونيو بلي دفرت الجورهم